الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ واجہ برات جستیں کہ قربانی تباہ کناں چون ہے؟ جائز ہے منی برات و عزیزاں۔ اگرچہ نبی صلی اللہ علیہ وسلم شروع، دین اسلام شروع منع فرمائیت، مکن کو کہ سہ روچا چہ گیشتر کہ شما وتی گوشتا ایر کت نہ کنے، تاکہ اے گوشت ایر مباں، تاکہ غریب و مسکیناں زیادہ زیادہ برسی۔ بلے پدا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ کلوا وادخروا، بورت، بنوشت، صدقہ بدیت اور آئیا ذخیرہ بکنت، یعنی ایر کنگ۔ اور ایر کنگ توکا آئی طریقہ ہمے بیتا وہداں تباہ کنگ، ایر کنگ۔ اور مرچیگیں دور اگاں ثلاجہ کاں ایر کاں، یکے فریج کاں ایر کاں، تو اشی جائز ہیں، پرواہ نیست ہے۔ اصل ہمشی کہ قربانی توکا یک حصہ بایدیں صدقہ و خیرات کنگ بی غریبانی واسطہ۔ تو آ حصہ مقرر نہ شریعت دین تہا۔ بعض سلفاں ثابت ہے کہ آ سے حصہ کتا، یک حصہ صدقہ کتا، غریب مسکیناں داتا۔ اگر تو سے حصہ کنے شر، چار حصہ کنے، پنچ حصہ کنے شر، آئی توکا یک حصہ در کنے، یا کہ نیمے در کنے ہم صحیح، یا کہ پورا ہی نہ صدقہ دیے ہم صحیح ہے۔ آئی توکا ورگ ضروری نہیں، بلے مستحب ہمشیں کہ انسان تو قربانی وت بکشی۔ اگر وت کشت نہ کن، نہ زانتے، دگہ مردمے اگر کشتے، گڑا آ ہمودا حاضر ببی، اگر امکان ہستے۔ انچو کہ تو در روے، اودا پسا کوشارینے تو ہمودا موجود ببی۔ بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہا واجہ حکم دا کہ تو قربانی کرا برو بچارے گو۔ تو سنت و مستحب ہمشیں۔ اور پدا قربانی چہ ورگ ہم ہنچو کہ اللہ جل جلالہ حکم ہے، کلوا، بورت شما، تو ورگ ہم مستحب ہے، یعنی فرض نہ ہے، ضروری نہ ہے۔ اگر یکے پوریں صدقہ کو، پوریں خیرات کو، پوریں ای نیم صدقہ کو تو نیم باہر کو تی ٹیکی و سوغات کو، اشتو کو حرج نیست، اشتو کو آسانی ہے، شریعت دینا آسانی کتا۔ تو یعنی تباہ کنگ اور ایر کنگ گوشت صحیح ہے، اشتو کو حرج نہیں، جائز ہے۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.